چلاؤ صدیق دروازے ٹکائی عائشہ رضی اللہ تعالی عنہ فرمائی وَإِذَا مَا پلار پا حضور بانی دمر گرانو سمر گرانو گی چه دکنو ردینا دا ما پلار پا حضور لا ایمانم نور اوڑے دا نبوت دا اعلان نوڑانی او دا نبوت دا اعلان نرستو بلان آغا حضور رضن دا قضا کری طول دنیا بدا حضور سلامی لرات للا او سرور کونن بحر سہر دما دا پلا دی دند پار دمون پا دروازہ کی ولارو سبحان اللہ سبحان اللہ شخص جی یہ جڑل جو مبارک صدیق والے جا رہے یہ قربان پور نہیں مانا تا پوچھ کے بندہ حضور رنگ یرشد صحابہ و عرض کو قربان والے صدیق والے جاری وجہ صدیق و مقصد نہ پوشو ما وجہ رما پر جدائی جاری صدیق مقصد دادے چھ کل دن مکمل شبیہ نبی میں نمہ شبیہ نے دی صدیق رما پر جدائی جاری علی صحابہ سورت چنیس کی تیرے شوی دے کم اتیا عورت چنیس کی تیرے کی دا حضور پر سردر را گئے دا کم عورت دا پارا کی صدیق جڑل ہم عورت گرانی دیشوی دا حضور پر سردر را گئے اور پر دو عائشی بی کر را گئے دا سر مبارک کی پر دو ناسون نیولے ہو دا مومنان امورین النساء ہوگی گی ولا خدا محبوبہ اللہ عالم میں مجھے صاحب نارو خط زمان پا سرم کرد شو سر میں خوگی گی نمدنی منوری جانان تی بستر فمکر لائے دا اللہ محبوب بان سملاستنو سوان ہکھاونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تب بباندر آل اللہ حضور مبارک بیبی فرمائی عائشہ بیبی چھپا حضور با ہم سورم تکلیف و مات میں غگ نکو حضور با حضور مبارک پا حرکات پوئے دماغ نتا چیز با کل دشپیر آپاس ہے دماغ حضور مبارک با پر اخبر گیڑا مبارک ناس وحلو اور اکٹ کے بے ارخون آرول چما بارو کشی دا خدای محبوب سوجرا چتاسو آرام نکوئی دیر اشپے میں تی تپوسو کہ اشپے حضور مبارک مخراوارو مومنان اموری دا اشپے تپوس مانا ذکر مکوا چی کل دیر نا ہر شمال دلوگی دلاس خوب نرازی مانا وجد تپوسو نکے وی مانا کشی دا خدای محبوبا کاش دا نسان وحا حلال وے اور مارا تدا کل زیگر مخیطہ یہ خیر نبیان امام بدشپے نہارو یہ سلام بکل کل حریرو کا محبوبہ میوارا سوارے صدر درکما دا دنیا خزانی دولتنا کہ صدر واری ماتو وارد واری یہ خدای مارا دا کھے او محبوب تھارا دا کوما مزن ہر خوشحال حکومت را لمخفکا حکومت میں مخفکا دا ڈانگے فود دوروں دا تمام انسانیت تو سارے چرائیہ مکی حضور دیوی بی نبی عشاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوی بی نبی عشاء حبیبی محترمہ عائشہ بھائی فرمائی جتنا قوم اولا کر راوات سما ترورت پوری بحضور کر اور نبلے دن ہر بنا سوما سرور کونین محمد رسول اللہ
طول وای صلی الله ورنه غواړي سوادر باندې ګټل اخلاص وای صلی الله الله خیر خدایا حضور مبارک ته ونیو سهانه چورستی رشد زیارت ورځ غالبا حضور مبارک را پاسید صحابه کرام بهر ولاړ دي دروازه کې غمجن دي حضور مبارک چې د صادر دی کوزه دی دروازې را پرده داسې کړه او صحابو ته وکړه په صحابو اختر شو چې حضور علیه السلام جوړ شي کړی یا سرور کونین کورت تشریف یوڑو آقا مولا پا بستر بانگ سنلاستلو دافی وذرال لگلو دا حضور مبارک مرض برور یاتی دلو صاحب اذان کی بلال ناری وحی سبحان اللہ بلال ناری وہی اللہ اکبر جل جلالہ اللہ نشر محبوب مدنی پس کور تا تشریف یوڑا دروازه او ٹکولا بی بی سوک دی قربان بلال راغلے دے عائشی بی بی تے او فرمائل بلال توا چی صدیق اکبر تا نوا پیغام ورسی چی حضور مبارک فرمائی زبنند سہر مذکور کیوں کم و صدیق تا چی جمع توڑان دشا بلال سرشتر کی جماعت ترام صدیقہ محبوب راہ جوڑا ہے وچ دار فاده اولست صدیق اکبر د مصدیق خواته را پریوت حضور به می ژوندی یو زه به مصلی ته وړاندې کېږم هله محبوب ته مې سوال جواب یوسه صدیق اکبر نشي وړاندې کېدی سرور کونین تاجدار حرم پسې بلال بیا تشریف راوړي محبوبه قربان تاسو په خپل راشي حضور مبارک مخ راواړو شیر خدا ته وادو کاو حضرت عبدالله بن عباس رضی الله سره خسته خلاقو دا شدوارو ته وادو کو چې حضور مبارک مغواړي باندې چې راوسته حضور مبارک په باندې دا خپل وجه مبارک ورواش وجه کوي اصحاب فرمایي هغه محبوب چې کله بل ما په غوړي کې ګرځي د قرآن وحی بناولی دا کله به ما په بستر ناستو د قرآن وحی بناولی دا هغه د ناس قدمونه به چې په ځمکه کې ایښودل محبوب مې هغه قدمونه ځان پسې راختل ما وې نه محبوبه لاړم د حضور قدمونه مې سینې پورې ونیول محمد رسول الله صلی اللہ علیہ وسلم تاجدار حرم جماعت تشریف روڑو عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ دا سحر جمع توڑان نشلو حضور ہمارو قرآن جمع شلا سرور کونن تاجدار حرم منبر تخیجی اے دڑاک بے سنو سلمانان حضور بدیادی منبر لرانشی دارا قید و جہان خیرن ختل دی تشریف فرماشو صحابو جب یو سورد دا پار دی دنیا تراغل وما حرش بیولا جی دا ما پورا کی گی دا سبالا دا اقبا پا سفر بانی ربانی ما نل دا ما دا جو نخیر نیم رزدا کرشا پا ما بانی سا قرضی چی داغی حق ولا ادا کما
تاجدار حرم چې کله اعلانو که صحابه غلي دي بیا اعلانو که صحابه غلي دي په درېیم قرت چې حضور مبارک اعلانو که صحابي پورته شه محبوبه یو عرض وکړه او عرض وکړه حضور مبارک کو فرمایل یہ قربان عرض دادی چې زه په یو غذا کې روانو مو د غریبۍ د وجې نه مې قمیص په غاړه نو مال دې په شا ګزار راکړ هغه بدل غواړم او کاشا رضی الله تعالی عنہ الله چې حضور مبارک تاجدار حرم محمد رسول الله ټول صلی الله علیه وسلم اعلان کو صحابی عرض کئی محبوبا سبحان اللہ نحوی گزار بدل غارما سوار کونین فرمائل اللہ پا قسمی وحدے یا بدل غاری او محبوبا بدل غارما یہ دیوانے ما آقا مولا بلال تو فرمائل بلالا لا شفاتینی بی بیتدما پیغام رسو چی بابا جان نے دا غذا انسا غواری بلال بشیر رضی اللہ تعالی عنہ دا فاتینی بی کورا پوری رالو فاتینی بی بابا جان دنیا نروان نے یو صحابی تینا دخپل گزار بدل غواری آقا مولا فرمائی مالت انصار اولائے عائشی بی بی عرض کو فاطمی بی بی عرض کو لاشائے دے صحابو تا دور اوایا کہ اے صحابو زما بابا جان دا دیر ردنا جوڑے پا بابا می گزار مکھوئی بلال چکا روڑنا مبارک تشریف فرمانے حسن رضی اللہ تعالیٰ عنہ حسین نے دوارا غیق پڑھنی بلی دی حضور اللہ سنت توکڑی آقا مولا تے سرائی توکڑی دا بلانا اوڑانے ادری دو اکاشا تو ماں بلی غصہ سارا نشی ماں بونوے ما ہوا راشا بلالو تشاہ بربندہ کر او میں وہاں لما حضور یوم دار وحلے او تا چه صبر خوخی ما وہاں خزما یار لگزار ورنکی لما محمد رسول اللہ لگزار ورنکی مال یار نوحی مال محبوب موحا ملالا زماد نبی نیز کی مرانا صدیق اکبر روان دیشا اے بحابی دا حضور یاری ما دا حضور اسخر ما زد تودری کو مال گزارا کما ہوا ویا تام نواکم با دا حضور دا گئی گنا خستانی نرو دنگل دا قید و جہان خشتو بچو دا یو عمر آتا کالا دے و دا بلو کالا دے یو دومت دے و بل دومت دے ہمارا بنی نراز دا حضور علیہ السلام دا پارا دا صحابی اڑانے ادرے دل ویسا مون بابا لگودار مور کھاؤ مون لگودار راکا حضور مبارک آواز کھڑا بچے اپن گزار برداشت کولے شرستاس و غم نشن برداشت کولے تاری بچے راتا ہی صحابہ ماوتا ادروائی سواری کونے محمد رسول اللہ طول و صلی اللہ حضور مبارکی و تودرو چویدروی محبوب مالچی دی بزار راکون زمان شاپ برمندوا شاہ مبارکی ندی قمیس نرکا اخونا حضور شاوتا لجی خشتا بنو آجی دینا بخاشتوا حضور پنیس کی مہر نبوتو مہر نبوت مہر نبوت مجھے ماشا بربندہ کا صحابہ را پریوت
ورکلا پدو دوراللو دا سرور کونے پا مہر نبوت بانی سنیو لگولی عرض کی محبوبہ بدبختنی مچی دا نبی پتن باندی گزارو کما خو محبوبہ دامی دا زندگیو نو یرمانو ماوی نند دا حضور مہر نبوت خکل عمار نند خکل عمار محبوبہ جی کلب العالم سادہ رخصار نبہیار علاللہ محبوبہ نروانی پورد قیامت یا نصیب کی بیادی تمرا خشتب رنگ کی اوئی نوان یا نصیب التبدا مقنل و شکنا محبوبہ مہر نبوت قلول تمدا تمرا مرسوب جور کھڑیوانا پشای کمیس نواچو حضور سائے سلگئی اخلی حضور مبارک مخراوا صحابہ یا رسول اللہ طولو چلشو جنتی سرے گوڑے ننا کاشا تندی تو گو رہی نا جنتی دے صحابہ راگو آگے پتندی تندی بانے خکل کرو سروارے کونے لکولتا تشریف یوڑو ایسا بھئی فرمائشی محبوب مدنی ما کر رولو دیر آلم مدہ قیدو جہان دی دل رات لو حضور بیمار شو حضور علیہ السلام وجود مبارک تو بزیات شوا کل بے صادر راوام سپزار بے مانا پٹ کر جب تاوی دم را تاوی دم میں چی دا حضور دیدانو کما او کلا کلا تو حضور دم را تبا سیواشو چی صادر بے صادر نہیں کم چی پیشمر میں تبا تیسو بیا بے صادر را واقشتا ذرا پاسے دم پدی کے صحابی را گئے لاس کے مسواک نیولے و زمان دا کور سرے حضور مبارک چی اب مسواک تو کتن ماتے مخرا وارو پیشارے ماتے چی مانا مسواک راوڑا وشی ما مسواک را آواز استن حضور مبارک بخصر پا خپل نال مبارک حضور کرو اللہ ای پدغ ورز علماء پا خپل نال بانی ننکو عائشی بی بی بچی کل بی جانو کو قدری دا نویل بیچے زہاغ بی بی ما چی نبی کل دنیا نتلن پخل مبارک کے نماز اخلی لار پرتیوی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لارو سرد اللہ لاری تیری شوی دی دا محمد الرسول اللہ وزبان اقدس زمان لاری مبارکی لگی دلی دی سوار کونین تاجدار حرم دنیا نسفل کئی جبریل علیہ السلام دا قوم اولاد البار تحاضر شلو اللہ مسرد ماد حضور دربار تحاضر کا امین ہوئے آقا و مولا تاجدار حرم کوتا تشریف رورو بہم مارک فرمائی دی سرطناستوما اللہ نسور کونیر تاجدار حرم سر مبارک تنیو کندون دوبو اخیو مبارک بپاگے کے داخل اللہ سنلوان دکھنو او پر اخبر چہرے الور بان بیراخ کلو غرب دو چی دی تبتو می دو وجور نکمشی خود مجنی منورید جانا تبن کمی دلا جنو رستی رشلا وادیگر شلو ورپسید ما خام تیمرانو اقیدو جہان خرمی مزد ما خام کروی ما خام دماندن چی فارغ شو عائشہ بھئی برمائی رو
دنور نرم کمی دلا دلتا دخلتیو دا اسمان مرندگیگی نرخصتیگی مدینی منوری پابادی بان تیار را روان دا ناکھا مولا رخصاتا نکتن ناگہان تیار شولا نور مبارک ددی دنیا لدى سفر نوعان لما تفرمائی جود مؤمنان نوری دیر مدشردہ دغنم دودئی ندہ خورلی کلکستان المشمال مالب پر اخپلو ناسل بانی روٹی پخوی حضور مبارک بپام نمبر روکر پمن مستیارات نو بعد حضور من مسجد انتظار کونو داللہ دا قدرت نلگے شما حضور چی ما کرپ من مسجد آغن حضور مبارک راتنا جوڑش غنم چار اولی ما حضور مبارک دا پارا امانتی خیو خوچ ما خام شنو او دا دینی ضرورت راج دینی للارما ہمیں قتل لڑی وکی تیر نشتا سوچ آگستم چی حضور لکوے نتیر رورما اے دادا ویسن مسلمانانو عائشہ بھئی فرمائی مات باغ غنم العابا غشتلائے نگاونڈی دیوان نبرلن گاونڈیانو تم اواب کلو گاونڈیانو گاونڈیانو بھائیو لبغنم زمان والی دورتل پہ باندے راکی چیز حضور علیہ السلام سلگو تو دورما آمینہ بھئی فرمائی چی حضور نے دنیا کر راتن امہ کر دیو کی تیرو او عائشہ بھئی فرمائی چی حضور دنیا نروان بیان دیو کی تیر نشتا کھیل میرا آرستل بمدنی منوری جانا تنرنا اکھرنا ناگہانا تاجدار حرم جناب محمد رسول اللہ دروازوں تکی دلا میں سوکی فاطمہ نبی سوکی ملما مجھے ملمائی میں حضور سر ملاوی گم ملما خفکے گا مگا ماں بابا جی ملنا جوڑا دی بیاراشا مجھے بابا جی نا جوڑا دی بیاراشا خیم دی ملما غلط شا لیکن لحظہ میں اس کی تیرہ شوا یہ آواز حسینی بھی دیرم ملما خفکے گا مما ہوتا تا عرضو کو جمع پیار نا جوڑا دے گا نخا بیارا شا کچھ تدریم کرا پی دروازوں تکونا اللہ حضور مبارک سترگو بارو فاطمینی ملی سوکتی ملما راگنے نفتاس سرم جاوی مانگے چیلے لبانگے نراگنے مجھے لیکن در آپو دا چنانی خواہ دارا دا سوک دے چیدہ باندے چین دے دادا خوبے قاسد راگ استاد اپنام نبو ہوئی دا اسرائیل علیہ السلام دے بچائی اس فاطمہ پر جراش کرنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرتے سلگی وغلی اسرائیل دن راگا رائد اللہ نبی تپہ احترام درودو محبوبا اللہ رنو یلان سلام فرمائی اسرائیل سنگا راگلے مان روح کری کرتا پوشتا راگلے یہ قربان کم وقت کی خدای دنیا پیدا کرے نا ما تنو خدای دا سے امر کرے چھ دا بل چاہتا ننے شوے ما طرف فرمائل
چې د ټول دنیا نه د روح زما په مرضۍ راوړی دی، نن دې د داسې محبوب غیږ ته لېږم چې نن به د هغه په مرضۍ روح راوړي. راشه محبوب ته مې ووایه که خوښ یې نو ماله دې راشي، ما سره دې دیدار وکړي. اسرائیل علیه السلام چې دننه تشریف راوړه، الله نبي ته ودرېده. نبي علیه السلام اسرائیل علیه السلام حضور ته وفرمایل قربان ستاسو څنګه خوښه ده؟ وایي لږ صبر وکړه، ما جبریل علیه السلام څه سوال جواب پسې لېږلی دی، ما د امت غم جړوي چې ما د امت د بخښنې ځای راوړي، بیا خپله انتشار کا یو قربان زه چې راتلم ما د اول اسمان سره مخې له راغې، خو د خدای محبوبه جبریل داسې خفه و چې ما په ژوند کې دومره خفه نه و لیدلی. ما له مخې له راغې خو ډېر زیات خفه و. لغلا د چې تېرېدلو جبریل علیه السلام هادي کوي، یا الله محبوبا سبحان الله. رب تعالی فرمایي چې په دې سختو سلګو کې د امتیان یاد دي، دا مې در سره وعده ده چې تر هغې پورې به نور امتیان جنت ته لاړ نشي چې ستا امت مې په جنت داخل کړی نه وي. سبحان الله. اوس خوشحاله شو. اسرائیل علیه السلام علیه صاحب ډیوټي شروع کړه. الله نبی دربار ته اسرائیل علیه السلام راغلی دی، روح مبارک را روان شو په مزه مزه په مزه مزه په مزه مزه د حضور سینې مبارک کې چې راغی، حضور مبارک سترګې راواړولې، جبریله تاسو زما نه مخ اړولې ولې؟ د خدای محبوبه رخسار ته نه شم کتلی، سختو ته نه شم کتلی، نن د پنجابي رخسار چې د امت دغه مرسه تېرېږي زه هغې ته نه شم کتلی. تاجدار حرم جناب محمد رسول الله صلی الله علیه وسلم اسرائیل علیه السلام ته مخ مبارک راواړو. اسرائیله قربان د خدای محبوبه تا زما په دې سینه باندې څومره بوج ایښی دی، د خدای محبوبه دا کټه ګوته مبارکه مې د په سینې پیدا. و اسرائیله تعالی الله خو دومره دروند دی، زه یو که د احد غر کې راغله د سینې د پاسه ایښی دی، یو که د سینې غر د احد غر مې د سینې د پاسه پروت دی. زما د امت سره به څه معامله کې محبوبه په هغې به غونډه پنځه کېدمه. اسرائیل علیه السلام زما د امت د ذوالقدر سختۍ نه زما په سینه امبار کا، زما په سینه امبار کا، خو زما امت ګورې په وخت د ذوالقدر کې خفه نه کړي. اسرائیل علیہ السلام مخ مبارک راواړو او عرض وکړو چې دا الله محبوب ستا په امت خدای ډېر مین دی. سبحان الله. ستا په امت رب ډېر مین دی. سرور کونین محمد رسول الله صلی اللہ علیہ وسلم. بیبیان راغونډې چې صحابه راغونډ که صحابه یو د نموز قضا نشي ښه قربان یا رسول الله. دویم یتیمان خفه نه کوي، یتیمانو باندې ډېر خیال ساتئ، د کونډو رونډو ډېر خیال ساتئ، او د خدای کتاب او زما سنت چې د چا په لاس کې هغه څوک ستاسو فاتح شو د هغه پیروي به کوئ. چې زکات در باندې فرض زکات به کوئ، چې حج در باندې فرض حج به کوئ.
اور حضور مبارک کو فرمائے اللہم الرفیق الاعلی. حضور مبارک ستر میں پٹی شوی انا للہ فی خدا پا مند مند راغی. دروازے پہ چرانی دیشو اسرائیل علیہ السلام جڑل وعد خبیر محبوبہ محمد رسول اللہ. اسرائیل علیہ السلام پا سلگو حضور کھانا جڑل. جبرائیل علیہ السلام والوت اسرائیل علیہ السلام واپسی اکڑلا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ راگم رشتہ میں یا رسول اللہ یار میں رشتہ رہا انہوں قربان کوٹا کے پروتے ماں کی سپین صادر وڑو لے گئے. تاجدار حرم داراغا کی صادر تے پور تک محبوبہ سورہ خاشتہ شوئے محبوبہ اور یا شنڈی راواغست دا حضور مبارک پا دی تنجی مبارک کیوں لگو لے. لیکن مخراوال اولی تابا چکم خوب لیدو اور راجلی ماتا بدیویل سے آسمان ندریس تولی راگ و زمان پا حجرہ کے راپرے وطن محبوب لی یہ استوری کو حجرہ کے نفرشی کی جناب محمد الرسول اللہ صلی اللہ. اور سر مستوری بیا یاران دی چنا کو مولا پخوا کے نفن دی خودی من کو تاسطل دا حضور دیدن نبوجی الہ العالمین مسرد ماد حرمین و شریفین و دیدار نصیب کا خوبی نبی اللہ دا منگا استاس دا طول و خشتکی علم خان جس بھی خدے پاک پا قبر کی خوشحال کی. گران مینا والو اوریدن کو دا بیان با تازہ ما پا چینل رابعہ ناس کی ملاوی گی. دا باقی بیانونو اوریدو دا پارا زما چینل اگوری اور سبسکرائب کی. اللہ جل جلالہ پا قرآن حکیم کے دا سرور کونین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر مبارک کی ورسر حق جانان سرا حق گلن صحابہ کرامم اللہ رب جل جلالہ داغی اوصافم بیانی. رب کریم فرمائی محمد الرسول اللہ جناب محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار. رب کریم فرمائی کہ اصحاب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سختی پا کفار باندی رحماء بینہم رحم کئی پا ما بین دیوبل کی پیوبل باندی تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. رب کریم فرمائی تاسوینی دی پا حالات درکو کی پا حالت درکو کی فحالت سجدی کی یبتغون لٹوی فضلا من اللہ ورضوانا. فضل اللہ رب جلال اور رضا اللہ رب جلال جل جلالہ لٹئی. رب کریم فرمائی سیماہم فی وجوہہم من اثر السجود. رب کریم فرمائی تاسو نخی پدوی کی دا اثر دا سجدو باندی بھی نہیں. اللہ رب جلال جل جلالہ دا محبوب سر دا محبوب صحابہ کرام یادئی لکا سرور کونین تاجدار حرم فرمائی اصحابی کالنجوم زما صحابہ کرام پشان دستور دی بے ایہم اقتدیتم احتدیتم. تاسو چی پر دی صحابہ کرامو کی پچاپ سے ابتداؤ کا دا چال من منی ولا دا مدینی منوری جانان فرمائی تاسو بدا ہدایت مقام و منزل تو رسی. پدے صحابہ کرامو کی دا یو صحابی دا ہر صحابی خپل مقام و مرتبلا. پدے کے دا حضرت بلال خبشی رضی اللہ تعالی عنہ زال مقام دے. بلال خبشی رضی اللہ تعالی عنہ دا خبشو سیدن کیو مکہ معظمی تد محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم کلی مبارک تراغے دلتا بے دجنش پی ورزی تین رولے دیو کافر سر نو کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی دا نبوت اعلان کرلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا جناب محمد رسول اللہ دیدار لراغے دا سرور کونین تاجدار حرم محمد رسول اللہ رخصار مبارک چولی دلو بلال حبشی رضی اللہ تعالی عنہ پبانی من الالا دھڑد کمنا دھڑد اخلاص ہے دا کلمہ ویلچ لا الہ الا اللہ محمد رسول اللہ دا محبت دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پسینوں کے پسینہ مبارک کے سماشو دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ پسینہ کی دی منو محبت نورم زیونی ولو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منی آغاز شروش دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منو دا محبت اظہار دا خلین وطلو کفار دا مکی مزمی پی بان خبر شولو بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے معلومات بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرمائی ما پجب باندی ما دہرد اخلاص دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا من اقرار کرے قریش والا راغوت وی اے بلالا دا محمد رسول اللہ من اپریگ دا سمر دولتو ندجی پکاوی مبیدل درکو پردی وطن کے دے استوگنا دا دا محمد رسول اللہ من بر تگران پریوزی بلال حبشی رضی اللہ تعالی عنہ فرمائی ما یوزن دہرد اخلاص اقرار کرے ما پا جبابان اقرار کرے دے محمد رسول اللہ دمین ننون ما حد چدا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دمین آواز خور شنو مکہ معظم کی دا محمد رسول اللہ دشمنان راجم شولی دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ طباب کی فیصلی کئی نن بیو کافر واغشتلو تمام اشبہ پہ بانی ظلم نوکرل دورہ دے بے پسروشگو بانی واچولو تا دے ٹیم کی ولید خبر سو چی دا سخت ترین کافر دا مکی معظمے دے دے چی کل خبر سنو آگے کفارو توئی مرگرو توئی چی سمر دولت مپکاروی آگا دولت زمانہ بالی خودے ماتا حوال کی زمادہ دفر لکشان کار پیخ شورے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اتنا پا پیسو بانی واغست ولید ظالم کور تبوت للو یوستن پوری اترلو معصومادان دا چمگا بن راغن کرلو پلاسنو کی والا لختی ورک بلی آگا لختی ویچی پاگے کی دا چکران وزغی دغنو نا دا حاگا غون معموروی گلنو حاگا لختی وطونی ولے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تمام شبپ لخت بانی وحلو سہر سبا چکل دا پشکال گرمشولا سوشگو لیرا وستلو دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پباب کی تن تپوس کئی اے بلالا خخدین دعائے چید محمد رسول اللہ دمین نتوبو باسی بلال وطوی اے ولیدہ زماد جسر سرستا کار دے زماد اخبولا سنو سرستا کار دے زماد ہر یو اندام سر دے کارشتا لیکن زماد نصر دے قرار نشتا طول بدن نستا غلام دے پپی سوج غشتے ما لیکن حرم دا محمد رسول اللہ پا من علی ونے زد محمد رسول اللہ من پری خود نشما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کی بیڑی واچولے رسی پکے واچولے پسوگو کیرا گزار کلو گر چاپے رتن کافران والار دی یو کافر راضی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سکون ورکی گزار ورکی سپیڑ ورکی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یو دم سن لولو غٹی غٹی تیگی روڑ لی دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پسین مبارک باندی کی خود لے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ لولید راگے وطوی بلالا
وخد نرچد دی سرو شگو ندرا پورتکما او د بادشاہی او د سرداری لباس د پواغندما بلال وتویشلی دلی جامی می خوخی دی شمیدن گریوان خوخما سر طور سر خوخما خبی ابلہ پی خوخما خدا محمد رسول اللہ دمین انکار نکوما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ریسار کلو کافران پسرو شگو کرا کاگی او بلال ویوا محمد کلد احد ماری وی کلد محمد رسول اللہ دمین نغمی وی ولی چی کل پدے بانی خبردار شلو مرگرو تیوینن پریگی دی زبے سبال دمرا سنسار کما دم سزاب ولول کما چی دا محمد رسول اللہ من بتی حیر کما چی گلن کلش پشولا بیڑی پکی باشولی معصومانان ورپسیک لارو کسو کی زنونو او حاغ زینو بانے بے پلختو پغنو وحلو چدکن زینو نبے سرمنت لیوا سہل بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیارا وستلو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیارا سملولو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جب بانی حق دا اللہ دا محبوب نام آخری ولید وجبتی نو باسی جب ولوٹ کوشی دا اللہ دا محبوب نام پیوان لی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جب مبارک رو اصطلاح پتی گو بانے والا حق جب مبارک وٹکولا مبارک دوینو نڈکش والا آگا بینی وقو مبارک بانی رالی گر مبارک دوینو مبارک نڈکشولا اتفاقاً پدغور بانے محمد رسول اللہ پچکر راوت لے ناگہانے دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آواز اوریدنو محمد رسول اللہ چراغے اوے کتنو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پشگو کی پروتے سرور کونے محمد رسول اللہ پسوج کی پریوت لو عقائد جہان محمد رسول اللہ کورت تشریف روڑو چوے قتل صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پجماعت کے ناس سے کلچا قید و جہان پجماعت ران لوتلو دمدنی منوری دا جانان پسترگ مبارک کی اخ کی پرتیوی پمخ مبارک بالی اخ کی پرتیوی پگر مبارک کی اخ کی پرتیوی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ولپدو دور آگئے وطار کئی اے دمدنی منور سردارا فداک ابی و امی و جانی یا رسول اللہ مورو پلار ملتا نلو گیشا تن اوزی گر ملتا نلو خرس مال ملتا نلو گیشا اید مدنی منوری سردارا سوجد چنم پر اخسار مبارک باندی اخ کی بہی سرور کونین محمد رسول اللہ و تو فرمائل صدیق خبر خونی نن میں بلال حبشی رضی اللہ تعالیٰ ہو پخبلو لدلو نہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخواتی صدیق کی ناس سرور کونین و تو فرمائل اے صدیق وخد ندائے سپیسے بزرا غنکما سپیسے رالتا سرا پیدا کئی لا شمال بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ راولا ننداغ پتور شنو بانی دا اللہ رب جلال جل جلالہ دوہدانی اچھی موری دلی دی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کورت لارلو دولت نیرا گلکلو سرور کونین تاجدار حرم لڑا گئے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر دربار رسالت کی دولت نے پیش کا محمد رسول اللہ و تو فرمائے اے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا لاش کفار تو آیا کہ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پما بانی خرس کئی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم مطابق را روان شلو
اور آگے دا کفار مخیود ریندلو وطوی اید مکی معظمی کفارو سون مندم سمر دولتونت استاسو پکار دی زبید لدر کمال خدا بلال خبشی رضی اللہ تعالی رو پما بانی را خرس کئی کفار وطوی دیر خدا دمر قیمت وطوی چپاگے بانی لف غلامان ملاوی دلو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تن بلال خبشی رضی اللہ تعالی عنہ پڑیر دولتن بانے واغشت کم ٹیم چی صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بلال روان کلو کفار و پس رستو نواب نکی و صدیق پاربو کے مستان ساد سڑیلی دلے لے داد عمر تور سڑے دی پت عمر گرانو پیسوں ولی واغشتو صدیق اکبر رضی اللہ تعالی عنہ فرمائی وی سادگان خطازو تیچی ملغلرن بیجنی دادا محمد رسول اللہ دمینی پتنگ دے دادا محمد رسول اللہ دسروشن مبارک پتنگ دے دادا محمد رسول اللہ دا خمار استرگ پتنگ دے دادا محمد رسول اللہ دا طور ظلف مبارک پتنگ دے دادا سرور کونین دا ودحار سار پتنگ دے اے کفار تاسو تس پتنا چید دی طور بلال پسڑ چید محمد رسول اللہ سمر من دا بلال حبشی رضی اللہ تعالی عنہ اتنا روان کو آگے دا محمد رسول اللہ پدر بار رسالت کی ادرو لو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کی صحابہ کرام راجم شویری دا مدینی منوری دا جانا غلامان راجم شویری اگر گلونا راجم شویر چا اللہ پہ رب جلال پہ قرآن کی زیر کری اگر گلونا راجم شویر چا اللہ رب جلال پہ قرآن بانستائی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ مخ اعلان کی اے صحابہ کرامو وخمون دو چدنن بعد بلال خبشی رضی اللہ تعالی عنہ زماد جماعت مؤذن مقرر شی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جماعت مؤذن مقرر شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا اذان باندی ڈیوٹیو لگولا بلال خبشی رضی اللہ تعالی عنہ بپنز وقت آواز کولو اللہ اکبر دعوی بدا بلال خبشی رضی اللہ تعالی عنہ عرش برین ترسید لو بلال خبشی رضی اللہ تعالی عنہ پازان بھانی مقرر شو محمد رسول اللہ دا جماعت نبی اذان نکول سمر بہترین زمانوا سمر بہترین خلقو چتا مسجد نبوی لگورا چرتا پا مسلمان محمد رسول اللہ گورا چرتا دادان دا پارا تور بلال گورا محمد رسول اللہ پازان باندی ڈیوٹیو لگولا سرور کونین تاجدار حرم محمد رسول اللہ پا جماعت کی یوسو اذان نوکا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت ترالو وطوید مدینی منوری سردارا محمد رسول اللہ تارز نورانی کئی وطارز نکید مدینی منوری سردارا بلال خبشی رضی اللہ تعالی عنہ چکل اذان کئی دید اشہدو پذیبانی ازہدو وائی دا مدینی منوری سردار فصاحتی نشتا بلاغتی نشتا دا مدینی سردار دیدی دا اذان نمنک ریشی بہر کافران خبری کئی بہر مشرکان خبری کئی بہر دشمنان خبری کئی بہر دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مخالفین خبری کئی سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تو فرمائل تاسب بلال خبشی رضی اللہ تعالی عنہ سر غرض نلرئی زبے پخبل روغارما سرور کونین محمد رسول اللہ بلال وقتلو شپتے رشیدہ
د سحر اذان د پار بلال حبشی رضی اللہ تعالی عنہ راغے او د شارندام وکړو جامع پاک چولی دی د محمد رسول اللہ جمعات کی اذان ته انتظار کئی پدے کی ناگہان د مدینی جانان و اعلان وکړ بلال بلال نن راشد زما خدمتن تو دریگا بلال و تارزن کئی د مدینی سردار درن لگے شما د محمد رسول اللہ پدر بار کے اندرے دا سرور کونین اڑاندی نا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ بوئی کرے شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ وزان تو ادری دو د محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم د جماعت نادان کی کل شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اذان شروع کا دلتا دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پا وخبانی اخیرال لی دا محمد رسول اللہ دربار کی اجڑی دو دا محمد رسول اللہ دربار کی سل گئی اہلی دا محمد رسول اللہ پا دربار کی پجڑا شلو محمد رسول اللہ چی دا بلال جڑا تو کتو در مبارک باندی دیر خفگان رالو لیکن دا مدینی منور سردار خاموش پاتشو بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا محمد رسول اللہ قرآن سون رل ولال دا جماعت پیو گٹ کی ناستو پیو سنگ کی ناستلو یو طرف تکی ناستلو اور بیاتی کم ٹیم لگل حضرت رسولا لکی دا سوچ گئی یسین محمد رسول اللہ دا ما پا جڑا نورم غم جنشی دا محمد رسول اللہ دا جماعت نوتلو آگئی و سہارا کہ اللہ رب جلال تا تندے لگئی و تاردن کئی دا مدینی منوری سردارا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رال گللو تندے اللہ رب جلال تو لگولو ارزن کے دمار بکریما یود دا محمد رسول اللہ پمین ملنکما یود دا وطن مسافر کما بلد دا سرور کولین پمین دمر داغن میں اخوڑلی چاگا جب مبارک بانستا استاد محبوب نام مغشتے نشما کریما ظلم تا سر پتندی بانی پریوزما ستا پا جلالو او ستا پا خدای میدی قسم وی چی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بستانن بیا حقت آزان ڈیوٹی گواری بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اللہ رب جلال تا تندے لگئی پدے کے ناگہان جبریل علیہ السلام نسرور کونین حضور پر نورا نور نلالورا شافی یوم نشورا رسول مکرم شفیع معظم نور مجسم وسیلہ بی کسا مہمان الامکا سید مرسلا شفیع آفیہ تاجداری حرم وقاری حرم سرور مدینہ سرور سینہ بس تخلیق کائنات فخر موجودات محبوب کردگار مقصود کردگار دا تمام مدغم خوار بقرآن چی ودحان الوستار واللیل فی طرفتر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت جبریل علیہ السلام راگے اے دا اللہ محبوبہ دا سہر اذان شوے دیکھنا سرور کونین و تو فرمائل جبریل عجیب تپوزیو کا داسی اذان بویش رب اللہ رب جلال نوری اے جبریل سوجہ کی دیشی چرال لی ویزا اللہ رب جلال جل جلالہ رالی گلے ماں رب کریم فرمائی چود ماں محبوبہ تاہو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا صحابہ کرام پا مشور باندی دا زان نمن کرلو وید ماں محبوب دا خبر یاد لرا ترسو پوری چی بلال ازان نوی کرے نظر داش بچرم سبان کمائے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی کل دا دین خبر شنو
صحابہ کرام پا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پس واسطول بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سرور کونین بیاد اذان پا ڈیوٹائی بانی لگولو سرور کونین محمد رسول اللہ پاسان ڈیوٹائی بانی بیاؤ لگی دلو لیکن گلن دا خبر یا ساتی مر گئی یو دا سی بیا لیلا دا دا یاران دا یو بل نجدا کئی دا اپنا روزے دا یو بل نجدا کئی اگا مر گئی راگے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا مدینی دا جانان نجدا کئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خوب بلال باندی دمر مینو کہ دا معراج بشپ باندی عقائد و جہان کللا مقام تا تشریف لو بلال حبشی رضی اللہ تعالیٰ ہو پباب کی دادمین خبر وولی سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکل دا اللہ رضو جلال دا دی دام پارن شلو او آپس ہے کی پا جنت نبان رالو نہ پا جنت کی جو حور اولید لا سرور کونیم تاجدار حرم تلاس بنا مبانی ادری دلا وطار قید مدینی منوری سردارا اللہ رب جلال جل جلالہ مالا حسن را کرے مالے داسی جمال را کرے زکو خاند منوت وار جنت نرو خانشی نما دا خندا پا پرد بانی طول جنت نکرنا خورشی دا مدینی منوری سردارا ما دا اللہ رب جلال پا در باقی درخواست کرلو چی کریما دلوی خدای این دلو گشما زما خاون مسوکی اللہ رب جلال جل جلالہ را تو فرمائل کہ پدغ جنت کی وشیشہ دا آئین را ہر آئینی دا لالشا تب پکی رخمن خاون رخصار وینے محمد رسول اللہ تارزن کئی دا مدینی منوری سردارا دلا مکان من مد چکل ہر آئینی لالما ما پا ہر آئین کی یو نوجوان لیدلو وڑے وڑی سترگی میں غٹی غٹی شنڈی وی تو وجود دے لنگے پخبو کے چولے سر تور سرخ بھی اب لخبی والارو نہ محمد رسول اللہ پوڑانی چی دا خبرو کرلا نو دہوری پتندی بانے دا خفگان کر خیرال لی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو فرمائل اے ہوری ماتا دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پباب کے دا سی خبر مکا تا سر دا بلال دا تورو دس بین غم دے او ما سر دا غم دے چی تور بلال بدی قبولم کی کنا سواری کونین محمد رسول اللہ و تو فرمائل اے ہوری تا سر دا غم دے چاگ تور دسترگی وڑی دی شنی غٹی سر تور سروخ بی اب لخ میرے اے ہوری ما سر دا غم دے چاگ تور بلال بدی قبولم کی کنا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکل دا معراج نواپس یوشولا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتجنۃ کی دہوری سر چکل پدے خبر بانے راگے دا اللہ رب جلال جانب پیغام راگی اے دما محبوبہ نیہوری تو آیا کہ دبد بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دمہ مبارک دبدن دا توروالے راجم کما دبت نکجل تیار کما پجنتن کی جہوران خاوندان تزانو نخشت کئی نو دہارے کجلو نبدرزو پمن بانی خالو نوہی سرواری کونے چکل دا معراج نواپس یکرلا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نتپو سکرلو کہ بلالو من خود دمر کمال ترسید لدا ہوا استاس عمل دے چی دمر استاپ دی تروالی بانی استاپ من اللہ دمر غیرت کرے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تفرمائی دم دینی سردار زماد وعدت دی یو پودا سکی گردم بیو دسن گردم اب ندادت شکل جمعہ تراشم ندرکات مسخام خاکوما دادو عمل مارا ایسا کردی کی دیشی پدی بانی دان لارن جلال خوخشوے ما
بہر حال دا محمد رسول اللہ سرشپی ردی تیرولے دا محمد رسول اللہ پا غلامی کشپی ردی تیرولے دا سی رد لالا چی دا سفری پا میاش کی محمد رسول اللہ ناجون شنو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سرغم پیراش سرور کونین محمد رسول اللہ چکل دا مرک پا مرز بانی پریوتلو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بر صحابوں نے تپوس کو محبوب میں سنگرے دسترگو تور میں سنگرے درٹکور میں سنگرے خدا چی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا نے پردوں کلا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا محمد رسول اللہ پوین سرگردان شلو دریش پہ ادری رضی دا مدینی کسو کی چگی وحلیے چو دا مدینی خلقو مانم محمد رسول اللہ پٹکلو ازد مدینی منوری پلارو کسو بانی سکوما رپ مدینی منور بانی سکوما زخوک مدینی تراغ لومن زخوک محمد رسول اللہ پسراغ لوما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ یورد اعلان کی چود مدینی منوری خلقو زالد موزن غم کی زالد بانگی غم کی زدن النبات تاسو تازان کولے نشما تاسو خبرو ما سے نجی تاسو زما پتم شئی زد مدینی منورین بالوطن تزما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کہ کل دا خبر اکرلا خلق صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لراغ و اے دا اللہ رضو جلال دا محبوب یارا اے دا شیبی بی پلارا اے دا محمد رسول اللہ دغڑ قرارا خبر خونی چی بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منور پریدی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چی کل دین خبرش دشپے پہ سکر آگئے فدو دور آگئے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تدروار سکی لگا لہذا چی تیرے دلا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ روتلو سرگ مبارکی دیار پغم کسری صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وطویل بلال از خبر شوے مات دا مدینی منوری نظیم ویو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا خبران نشی زد محمد رسول اللہ قبر مبارک دکتے نشما زما بلا مکان ملما زما محمد رسول اللہ بانی تمر خور انبار دی زد محمد رسول اللہ روزی مبارکی تکتے نشما صدیقہ زد مدینی نظما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تو فرمائل شے بلالا کزما منینو دا مدینی منورین مزا دا محمد رسول اللہ غم تمام بار دے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تو فرمائل صدیق ما نخپن شے کچر زدے دا کافرانونا دخبل زان دا پارا آزاد کرنے ما ننگ نے بیا پخبو کی بیڑی واشوا بیا میں پا مدینہ منور کی رئیسار کا او کا نظری دا اللہ رضو جلال در زان دا پارا آزاد کرنے منو ما پریگی دا زد مدینی منورین زما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ چکل دا خبر ورید لا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خاموش پاتشو داگے وجہ جاوا چی دہاگے خلقوں چی سکولو دہاگے خلق قربانی شوا دہاگے خلق عمل ہریو عمل دا اللہ رضو جلال دا رضا دا پارو دا دنیا دا نمائش دا پارنو دا زان دا نمائش دا پارنو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ خاموش شلو بلال دا مدینی منورین مسافر شلگلنو شام وطن تلالو شام وطن تے کڑیوڑلا شپگ میاشتی آیو کال مسلسل دا محمد رسول اللہ پمینو جڑل مسلسل دا سرور کونین پا جدائی بانی اجڑل شپور دی تیری دل شپگ میاشتی تیر شیا کال تیر شلو
دشبون یوشپدا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتدمخن صادر لرکلو محمد رسول اللہ تو فرمائلو وی بلالو او سنگت مدینہ منور پری خودلا زدد مدینہ منوری پخورک یوادی پری خودما او تران بالوطن تلاری بلال کرشجات دما پر اخسار باندی مہینے رشجات دما پر جمال باندی مہینے رشجات دما پر ظرف مبارک باندی مہینے رشجات دما پر ذات باندی مہینے نو بلال بیا مدینی منوری لراشا بلال کرشجات دما پر اخسار باندی مہینے رشجات دما پر جمال باندی مہینے رشجات دما پر ظرف مبارک باندی مہینے رشجات دما پر ذات باندی مہینے نو بلال بیا مدینی منوری لراشا بیا مدینی منوری لراشا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چکل دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دمین دا آواز وریدو دمین دا نغمی وریدا دا محمد رسول اللہ دعوت وریدو دا محمد رسول اللہ بلنے وریدلا دا محمد رسول اللہ دمین خبری وریدی سرور کونین تاجدار حرم چکلے پخو کیوں لیدلو سہر چرا بیدار شنو کھڑے اتر لائے مدینی منوری لبیارا روانش مدینی منوری لرادی گلنو کلچ دا مدینی منوری بادی ترام خامش دا مدینی معصومانانو بلال لدلو ورو معصومانانو دا مدینی کسو کی چگکلے خوی درو زوانانو خبر شئی دا محمد رسول اللہ دا چمن توتی بیارا گئے دا محمد رسول اللہ دا باغ بلبل بیارا لو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بیارا لو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چکل مدینی منوری ترانی دیشلو اتفاق کار دے پدر و رضبان سلور والے یاران پکورن کی ناستو جلیل القدر صحابہ کرام پکورن کی ناستو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عمر پسران لو عمر توئی اے عمر تیار شاہ بیا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پسران تم تیار شاہ بیا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پسران تم تیار شاہ سلور والا یارانا سرد نور صحابہ کرامو بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ استقبال تودری دل نغد بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پا مدینہ منور رام خامق شلگلنو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وطور غاروت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تن سنگک دا صدیق سرے غارہ ملو نکرلا بیا عمر ورنزیش عمر سرم غارہ ملو نکرلا بیا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ورنزیش اگا سرم غارہ ملو نکرلا بیا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ورنانش اگا سرم غارہ ملو نکرلا سیدد مدینی منوری پا کسو کی را روان شلو گلنو او دا سرور کونین محمد رسول اللہ روزی مبارک لراغے صدیق اکبر ورپسی نرست نرا منڈی وحی دا محمد رسول اللہ یاران ورپسی رست نرا منڈی وحی چراغ ویکت بلال دا محمد رسول اللہ پروز پڑ مخی پروتے او سینہ مبارک دا مدینی منوری دا جانان روزی پوری مگی او سرواری کونیم تا دا منی منی خبر کئی وطوی دا مدینی منوری سردارا عمر لما استاسو پا دربار کی ناست کریدا دستاسو غلام پاتی شویما دستاسو نوکر پاتی شویما دا مدینی سردار استاسو دربار تا بچی کلم المان العالل دا مدینی سردار تاسو بہر ملمت پاسید لئی اے دا مدینی منوری سردار زد شام نمل مراغ لئی ما دا مدینی سردار مات دروزین را پاسی گا سرور کونین
دا محمد رسول اللہ روزی سر سل گئی وہی صدیق اکبر وط پجڑاش حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پجڑاش لو صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ تغیم وی گلنو لار شیدم فاطمی دا کورا والحسنین راولی حسنین رضوان اللہ رضی اللہ تعالیٰ عنہما یبلرا وستل بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ تمخام خدری دل کلچ بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دا سرور کونین دا سلام نفارغ شلو حسین رضی اللہ تعالیٰ عنہ روڑان نش حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ روڑان نش بلال تو وہی بلال او دیر مدشودا دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا جماعت کی اذان نرشوے سادہ مبارک خلی اذان تخلق وگنی خدی بلال لگرا پاسی گا اور صدادان ٹیم دے لگزان منتو کا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ وطوئی وابچو ما مخفق وہی زد محمد رسول اللہ جدائی دیر زپلئی ما زد محمد رسول اللہ جدائی دیر غم جن کرے ما زد محمد رسول اللہ جدائی دیر جات کمزورے کرے ما بچو زما مجال نشترے زما طاقت نشترے اغشان آواز میں نشتا اغشان زور میں نشتا اغرنگ میں نمی نشتا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ وطا دا شکایت نوڑان نکی چیز دیر کمزورے شوے ما حسنین رضی اللہ تعالیٰ عنہما وطفرمائی وی بلال کہ کل بابا جان جندو نسنگ اذانو ندی کولو او ننسی محمد رسول اللہ نشتن اذان نکوی بلال کنن اذانو نکرلو نپورد قیامت با محمد رسول اللہ تگلکوما کہ بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دا اذان نے انکار کرو وی حسنین مبارک درن لگے شما زد محمد رسول اللہ صحابی مزچرد انکار کولے شما او بچو ظور میں نشتت کمیدت ویل چی اذان نشم کولے بہرحال تی تاسو خبا کی گئی نو اذان بدتو کما بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دا بلال اذان خانی لراغے چی دا کمزے نب بلال اذان کولو گلن راسی کونیم دا شقان مقام گو رئی بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ اذان خانی تا پورت شلو صحابہ کرام حاضر شوید صلاح خبر ندی حسنین پا جماعت دی والار دی بلال اذان خانی تا پورت شلو آواز کئی اللہ اکبر کہ کل دا بلال آواز خور شروع نو دا مدینی منوری ٹول سپنگیری جماعت ترو چلی دلی چی گئے اللہ اکبر وی نور سپنگیری دالی چی کلے سلور تکبیر وین جماعت دا سپنگیرو نڈف شنو بیا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی اشہد اللہ الہ الا اللہ زوانان نجمع دکش دا محمد الرسول اللہ دا شقان نجمع دکشلو وڑو وڑو معصومانان جماعت منڈی راوالی لڑکے دا گمان راگے جوڑ بیا محمد الرسول اللہ جو اندیشلو زکر چیز معصومانان ہو عقل کمزورے وی محمد الرسول اللہ دا منی بلبل لگیا دے آواز نکئی پدی دوران کی کتابوں لکھی چی دا مدینی تور سر ڈیری پردداری دی خوچی پا دوران بانی دا بلال خبشی رضی اللہ تعالیٰ عنہ دخلین آواب اوریدو اشہد ان محمد رسول اللہ نو دا مدینی منوری ٹھول ترسر جماعت ترامن نکی
والا معصومانان تا میندو نتا پوس کئی اے مورینون کلب چی سڑی ازان کولو تو میراب کی بوتا محمد رسول اللہ ناسو مور دیخون نظانو نکی دا مدینی سردار نشتا پدی دوران کسی بلال کلد محمد رسول اللہ نوانشتلو نو دادان خانی نبی اختیار را پریوتلو او بے ہوش دا محمد رسول اللہ پا جماعت کی پروتو صحابہ کرام تینا چاپی رشول صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پگیگا کرا پول تک نہ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نہ تپوس کئی وی بلالا لگ پہوج بال راشا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ چکل پہوج بال راگے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تینا تپوس کئی اے بلالا والد ازان سرطون رسولو اے دا محمد رسول اللہ سر مبارکہ اے دائشی بی بابا جانا ماں بچنور کلادان کولو نہ محمد رسول اللہ پا مسلبانی ناستو ماں بچنور کلادان کولو پا محمد رسول اللہ پا مسترگی لگی دلی اے صدیقہ نلم دیر ناری وغلی خوچی کل اشہد ان محمد رسول اللہ لبدر عالما ما بد سرور کونیل پشل مسکولی دلا اے صدیق نلم دیر ناری وغلی خمیرا کی مددو کون سردار نلی دلو دا محمد رسول اللہ کا چہرہ میون لی دلا دا محمد رسول اللہ چہرہ انور میون لی دلو صدیق مادت نویلو چیزد محمد رسول اللہ پا غیر موجود گئے کہ ازان کھولے نشما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پگیگ کرا پور تک او دا محمد رسول اللہ پا جدائے والا تسلی ورکئی گلنو داغین باچ سمر عمر دا بلال تیری دلو نو ہر ورد بید محمد رسول اللہ پا جدائی جڑل دا دنیا محبت نا پاتش لو دا دنیا حغم نو جاہ جلال تنا پاتش دا محمد رسول اللہ پا من کسر گردانو ہم دا چدا قیدو جہان پا دور کی وعد کرو دا محمد رسول اللہ پا جن کی وعد کرو سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم در عاشق سو کال رفتو دا دنیا نا سفر کئی دلنو گر چاپی روت بچی ناستی اخبر اخبروان وطناستی بی بی وطناسترا اخبر اخبر وطناسترا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ پا وقت القدر کی پشن مبارک بان مسکار آللہ اخبر بی بی وطوی دما خاوندہ عجیب خبر دا محمد رسول اللہ خود ازن قدر دیر سختی بیان کردی محمد رسول اللہ خودی تکالیف بیان کردی او خاوندہ نمرلو یا جدائی ترنجن ذرا روان دا چی بیا بدم استا ملاقات حشر پا میدان بالی کی گی نو خاول خلق پا جدائی باندی سنس خفگانو کی اوزن استا پا شنو بالی خنداوی نما بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ وطوئی اے بی بی تزما دا خندانس خبری زدک خندی گما کلچ مومن مسلمان وفاشی او دے پا خبر کی پا خوربانی سر لگئی نو دے پاڑوں بیش ببانی دل پرشتگان را دی او دا پرشتو سر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکل مبارک مہاجری گی زنند دنیا نروانی ما دبنند لحد پا خوربانی سر کی دما زما بلند دا دا محمد رسول اللہ سرکی گی
زد محمد رسول اللہ دیدار تا خوشحالی گمائے دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا منو دا محبت خبری پخلبان لیوی کلمہ دا شہادت ویلا انا للہ و انا الیہ راجعون. بلال حبشی رضی اللہ تعالی عنہ بی فرمائی شرما بنن ملاقات سرور کونے سرکی کی بلال وپاشلو بلال کا خندید لو شکل مومن مسلمان وپاشی او دا وجن لحد تکس کریشی او انسان پا لحد کی خودشی دا انسانان تی للا پارغ شوی نوی دا انسانانو دخپو کشارے ختم شوی نوی چی دل پرشتگان راوی اگا پرشتگان تی نتپوس کئی مر رب کا رب دی سوک دے ومن نبیو کا نبی دی سوک دے وما دینو کا یا عبد اللہ کچر دینے کاملوی نو دے والا جواب کئی ربی اللہ رب زما اللہ رے نبینا محمد رسول اللہ نبی محمد رسول اللہ رے دینی الاسلام دن زما اسلام میں پدے دوران کی وطا دا فرشتگان دا جہنم کڑکئی کلو کی دا انسان گبروشی فرشتے وطا وی مخبکی گا خلچ دا اللہ رضو جلال جل جلالہ بندگی دکھڑوا کچھڑے دا اللہ نا فرمانی دکھڑوے نو دا جہنم دے دیو لہذا تا دا اللہ رضو جلال جل جلالہ بندگی کڑے دا نو دے دوران کی وطا جنت کر کئی کلوشی دکا سنوارے کونین محمد رسول اللہ فرمائی قبر یاد جنت دا باغی چون باغی شدا یاد جہنم دا کندو نکندرا عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاک اپنی فطرت میں نوری ہے نہ ناری ہے کچرے دے انسان عمل خشتوی نگلن اللہ رب جلال و تد جنت باغی چا جوڑا کی الہ العالمین جل جلالہ فرشتگان و تد جنت کڑکئی کلو کی وی مبارک دشستا دغا مقام میں تر قیامت پوری و تد جنت نا دا خشت خشت خشبو یہی راوی دا خشت خشت ہواگان راوی او کچر انسان بد عملوی نو دا فرشتو نورانی و تسمک گویانشی چھے بد عملا اے انسانات بچی پا ماں بانے گردی دی دستا پا گردی دو با نزڑی رغم جنو ماں تب دیارانو دوستانو پا میں فلک ناسی دالانا فرمانی بدی کولا نن مالا پا گتبان نرالی پا دی دوران کی دے لادا خبر کئی فرشتگانو لراشی تا پوستی نکئی من رب کا رب دی سوک دے ومن نبیو کا نبی دی سوک دے وما دینو کو دن نکمیو دے دے وطاواز کئی ہاں لا ادری ہائی افسوس دے ماتا پتہ نشترے پدے دوران کی دی فرشتگان سریو گرزوی ہاں گرستی ولرا گزار کی گلنو انسان اویا گز یعنی اویا لا سلانے پس مکہ کے لانشی دے دازم کبار رور دئی اول وطد جنت کڑکئی کلو کی دو پزان بانی گمان راشی گنی اللہ را لخشت مقام را کرے لاگہان و تفرشتی حرکر کئی بن کی و تو اے دا اللہ نا فرمانا تا دا اللہ رب الجلال نا فرمانی کرنا دا سے تالا اللہ رب الجلال تیار کرو لہذا تا خدے خبر کرے دا جہنم کر کئی و تکو لو کی او ترد قیامت پوری دا جہنم لمبی سوزئی دس مکہ پہ بانے راغن نشی حدیث مبارک کی رابی چیو پختی پا بلکی ورشی بلا پختی پا بلکی ورشی پا دے دوران کی دے چگیو پا حی سران مانیوی
اللہ رب جلال جل جلالہ دی منگو تاسو ٹول دا قبر دا عذاب نو ساتھی اللہ رب جلال جل جلالہ دی منگو تاسو کی دا اللہ رب جلال دخبل بندگی توفیق پیدا کی اللہ رب جلال دی منگو تاسو دا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر نقش قدم بان روان کی اللہم احسن عاقبتنا فی الامور کلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة توفنا مسلمين والحقنا بالصالحين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا فاعف عنا وارحمنا أنت مولانا وانصرنا على القوم الكافرين رحیم و کریم ذاتا دا تمام مسلمانان اتفاق اتحاد نصیب کا منگٹول دا محمد رسول اللہ پا نقش قدم بان روان کا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی فَإِذَا أُوْضِعَتِ الْجَنَازَةُ فَاحْتَمَلَهَا الرِّجَالُ عَلَىٰ أَعْنَاقِهِمْ فَإِنْ كَانَتْ صَالِحَةً قَالَتْ قَدِّمُونِي عقائد جہان سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ کل انسان جناب پوگو بانی واغستیشی کچرے دینے کا عمل بھی نہ دے دنے کخبل کتنا آواز کئی فَإِنْ كَانَتْ صَالِحَةً کچرے دینے کا عملوں نے صالحی قالت قدمونی شاب مادر قبرستان تورانی کئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کچرے انسان بد عمل بھی عمل خرابی محمد رسول اللہ فرمائی چدے آواز کئی قالت لأہلہا یا ویلہا این تذہبون بھی دے آواز کئی ہے افضل اے دما اہلا اے دما رشتہ دارانو اے دما اقربو اے دما خبلوانو اے دما یارانو دوستانو اے دما دا جنازی اڑن کو تاسما چرتوڑی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی کہ دا آواز بکائنات کی علاوہ دا ارسالنا علاوہ دا پیریانونا کہ سمر مخلوق دے دے دم رہے بدناک چروئی کہ دا پا تمام کائنات کی اوری دیشی الا الثقلین مگر انسانوں پہ ریان نوری بل حدیث مبارک کی راوی الا الانسان مگر انسان داواز نوری داغی وجہ صدا ولو سمع الانسان لسائقا کچر انسان دا آواز نوری نو بے ہوش بگزار شی گران مینا والو اوریدن کو دا بیان با تازه ما په چینل رابعه ناس کی ملاویگی د باقی بیانونو اوریدو د پاره زما چینل وګورئ او سبسکرایب کړئ رسول الله صلی الله علیه وسلم یو ورځ د خپل دروازې نه بهر ته ووتو او درې د بیٹه ما دا قید جهان خپل ټایم ټیبل او باغ مطابق باغ مبارک ژوند تیارو بهر دروازې نه وروته په دې کې صدیق اکبر سے راغی رسول اللہ مبارک دپوس کے شعر دا صدیق اکبر سے څنګه راغلی یا رسول اللہ کور کې خوراک نشته دی هوګي وما ما ویزم د دوه کو سردار کرا ورزم چې ته خوراک ملو شي حضور مبارک و تو فرمایل شعر خدا ما کرم خوراک نشته دی زم بهر تلاوت العما پدی کی عمر فاروق رضی اللہ تعالی عنہ لاگے عمر فاروق سے براغے جی عقید جہان تو پوچھ کو عمر سے سنگ راگے یا رسول اللہ کور کے خوراک نو گے شیو ما نو بہر ترو وتم او د جلالہ خلق تاسو پخبل سوچو کئی جو ما خدای ایمان دے خپل ثانی کہ حضور مبارک شند مبارک خوزولے وے نو دا حضور کور خبرے دے چھے دا ہر امتی کور بے دے سرو زارو وے مریم بی بی لا اللہ بے موسم میں وور کلی شکنا قرآن پا دے گوا دے
او زما استا عظیم پیغمبر لوګه تیری ولی حضور مبارک دا لوګه خوخه کړی و دا د حضور مبارک په اختیار کې و سرور کونین دا دو یارانو سر سلا گئی عمر سے تا کرم سے نشتا دیشتی دی کہ عمر سے تا کرم سے نشتا و ما کرم سے نشتا دا شکار کو چتا دی مدینی منوری دی اڑخت وزو سبحان اللہ دا چابا ملمانشو آئے ہائے دا چابا جی ملمانشو جی سڑے حیران شی پا خودے یقینو کئی سرور کونے سر دوڑا یاران روان دی دا ابو ایوب انصاری دا کور پا طرف بانی لان لائے التا دا یو صحابی کور کرو درید دروازے اٹھا کولا دا کور مالک روت چی دا اللہ دا محبوبی ولید سلو یا خوشحالی اوکا شکر دے خدا چی دا عظیم پیغمبر دے زما کو سکی ادرو محبوب سنگا را گئی صدیق اکبر و تا پا اشارو وی گوڑا حضور مبارک در باندی پوئی نشی رسول اللہ مبارک اگے دے کور کے لدر اوٹے پروگرام ہوکا ویزان خوبتی قربان کم ویزان خوبتی لوگے کم ازر کور تلاڑا رسول اللہ مبارک تے پالنگ سمک یاران ورکر کی ناست زویمہ داسمان فرشتو لپکار دی چه ده دغ صحابی کور لتماشی لراشی چه دن ده نبیان و امام ده حوی کر ناستے یاران ورسر ناستی صحابی زرزر روٹی تیارا کا درستخان او لگی ده صحابی والا ساروے چیلے آگن حلال کڑیو او داغی وقت چکل پخشولا و ڈونگا کی راوا چولا رسول اللہ مبارک چکل ڈنبئی نوڑی ترکاری کی حکت کولا داغین اوڑانی حضور مبارک یوسو بوٹی دا وقت راوا گس کے دی ڈونگینا او پیو روٹی کی خودی او دی صحابی تے مخور وارو وی صحابی وی لبیک یا رسول اللہ وی خفکے گما دا یو سوپ اٹھی دی او دا یو روٹی دا دا فاطمت الزہرا لیو ساغنا حر ناست دا تاغی کر دیرے اولادی چی خوراک ندے پوشوے دیرے اولادی چی زما بچی خوراک ندے کڑے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی وی ما پر طول زندگی کی در رسول اللہ مبارک کر درو رضی مسلسل روٹی ندے خوڑے لی چی دو رضی مو خوڑا پترے مورز بلو گوا چی یو رضی مو خوڑا پترے مورز بلو گوا ما دا مدینی منوری دا جانان کر دمرد سختی وقتو نتیر کری دی او آگے خلق تا اگورا چی دا نکاح پٹے گی دا دغیلو خلق سوچو نکمزے گردی دلا فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ درخواست کی کریمہ زدا غوارم چی زما دا نکات پا مہر کی دے زما دا بابا جان گناہگار متو بخلشی ذکر رحمان بابا فرمائی خدایا خکولی خلق بظاہر و باطن سپین سپیزلی خلقا داخل خلقو کی سمر وفاوا سمر دا اللہ دا دی محبوب دا امت سر محبت ہو دا دا فاطمت الزہرا رضی اللہ تعالی گنی تمرا ناداری اور تمرا تنگ دستی
چې اورد سرور کونین کرا غلامان راغلیو جی اور آدھے گلونو رئی د مدینه منورې د جانان عشقانو رئی سبحان الله د جناب محمد رسول الله صلی الله علیه وسلم دربار ته غلامان راغلل پیسې راغ غلامان امرالل شیخ خدا سے در رسول اللہ مبارک خوا کے ناستو کورتا پدا سے جلتی کورتا لاڑ فاطمہ الزہرا دی فاطمی خبر خولی بابا علیہ تمہر پیسے راغلی دی اور غلامان والا راغلی دی لگ ورزینا وطوینا چی زمگا برخا پکیو کی ورزینا چی لگا برخا پکی زمگا کی خویو خبر رتا کوم چې په دغه ورځ رسول الله مبارک رادات لله کنا نو دیخ پر نازک لاسونو دومره میچنه توکړه او میچنه په دې لاسونو باندې چې د فاطمه الزهرا دواړه تدل پونا کې شو پاغي پونا کې راختلې وي دومره میچنه توکړه په مزدوري باندې دانه وړو کولې رسول الله مبارک لرالو د لاسونو متداسه خودل چې یا رسول الله زما د لاسونو تو وګوره سرور کنے د مدینه منوری جانان کررالا سرور کنے غلامان تقسیمئی دولتنا تقسیمئی دولتنا تقسیمول فاطمہ الزہرا یو شیبن ناستوان غلامان تقسیم شل جی پیسیم تقسیم شوی فاطمہ الزہرا واپس رالا لگلا نچ تیرے دا د مدینی منوری جانان ور پسیر آگے فاطمی بچائی لبیک یا رسول اللہ بچائی تنن لاغلی وی منکر تاس مسئلہ وا وی بابا منکر دیر غریبی دا دیر ناداری دا رسول اللہ مبارک و تو فرمائل فاطمی ما تو بدا غریبی خبر نکے ما تو بدا ناداری خبر نکے کتا دا موسیٰ علیہ السلام تاریخو کا تو فاطمہ الزہرا تے فرمائل نو بچی حیران بشی وی غسنگا بابا وی موسیٰ علیہ السلام لس کا لکوہی تور تا پیو جامع کے تلے دے دویمہ جوڑے نوا او اگا جامع ٹولی داسی زیب پی پیوندون لگی دلیو او پا کوہی تور بے رف سر راس کھو ماو تاچے بادشاہ سر ملاقات لزو دا غیر پارا سنگ پوزیشن جوڑو دا غیر پارا سنگ پروگرام جوڑو سنگ لباس چاہو بادشاہ سر ملاوی گم اور موسیٰ علیہ السلام لسکال مسلسل پا یو جامع کو کوئی تور تا تلے دے نو خودے تا دا دی خبر علم نو چیز موسیٰ علیہ السلام دا یو جوڑا دا اگا خودار سا نا خبر ہو پتا لسکالا کے یو ذلتین الہ العالمین تا پوس کرے ہو چی موسیٰ علیہ السلام دا دی خبر جامو تا کتلی دی یاو مولا کریمہ آگا سڑے بسنگ نوی جامع واچی چی خودے والا خپل دیدار نو رکئی مالس کا لوڑان دی درخواست کرے چی مولا ما تزانو خیا استاد جانب دا آواز رادی چی تمانشی لی دے چی مولا کریم ازستا دیدار نشم کولے زب پا جامو سو کما بچے موسیٰ علیہ السلام لسکا لپا یو جامع کی تیر کری تھی مطلب دے غریبی خبر نکھے عقائد جہان فرمائی الفقر فخری والفقر منی لما پا فقیری فخر دے لما استاد ایمان دے چھے دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا طرف تر جہان وے ہاں یقین پا خودے ہو کئی
دس کمے بو دس خبر کمے بنو دا یو عظیم امتحان دے قید و جہان دا خپل امت دا پارا تیر کڑے دے دا غی بچو تیر کڑے دے مولا کریم جل جلالہ دی دا موسیٰ خان سے پر خپل بچو خوشحال کی دا اخلاص دے اللہ قبول و منظور کی